ساگر جو. هيڏانهن اسان کي لاهوت جو انعام موڪلي ڏيو. دوستن کان اسان جي اپيل ته لاهوت تي اسان جو انعام حق آهي. سي ڊي اي ٽي جماعت جي صدر ماسات امتياز هتي موجود جيڪو باقاعدي اسان شيدين ۾ پڙهيو لکيو قابلين ۽ سولجر تمام. هاڻي هيڏانهن ايندو اي پي او شيدي حفيظ خاصخيلي، هوڏانهن عمير شيدي ۽ صدام ملاح. ها انعام ڏيو ملاح کي انعام ڏيو گهوڙي ڏيو ملاح کي. هل هڙ وڙ ڏاڙهي هڙ تون قرآني وڙ تون مٿي چپلون کڻي وڃي. هيڏانهن وسيم ملاح سالو شيدي. وسيم ملاح صالح محمد شيدي. هيڏانهن ڀلا ناريل وٺو ڀلا ناريل وٺو. بادل ميلو ڏي خراب ڪرو نه وي. وي ته واه وي خدا کي مني نه ڪيا. او تنهنجا پيسا ڏيا. اندر ۾ سڙي ڀلي تنهنجي گهي سڙي اندر ڇا سڙندو پوء. هلو مل ڪرا مل استاد کن مل. ڪير ماريو؟ واه شيدي واه سالو واه. شيدي حفيظ خاصخيلي، عمير شيدي ۽ صدام ملاح ۽ لڏو ۽ جمالي. انعام ڏيو نظر کان پراس نظر اڳو هڻو دل سي. دوستو شالو قدر جو لکن جي مل ماريندڙ خدا جو قسم انعام ڏيو هيڏا عنايت کي انعام ڏيو عنايت جو قدر ڪيو آر ماني آر ماني هل هل لڏو هل لڏو ادائي ڇوڪرا ته ويهارو هارون توکي جٿي ڪٿي گهٽ ڪري ٿو ٻار ته ويهار پريان. ۽ انهيء جو قدر ڪيو. ڀلو پهلوان انهيء کي. آر پيٽر بالله خانو ادا ڪافي روز اهڙا دوست گهوڙي گوڏي رحمان اهي قدر ڪيو. آر پيٽر گهڻو بالله هن زور تي 2000 بالله حقي مل ٺپ گهوڙي وڌو خاصخيليء. هوشيار ٿي شيدي او خاصخيلي خاصخيلي ڀلو ملئي هاڻ ڌڪ بڪ نه هڻج. هوشيار ٿي شيدي دوستو ملڻ ٿو دوستو يا ملڻ ٿو شيدي جي شيدي ۽ خاصخيلي ها شيدي کي ڪاريگري ڏيکار شيدي کي پيرا ڏنڊو وڏو لڳي ويو آهي نه ريزن پهلوان آ خاصخيلي اي وي وڙا تون ظالم آهين پنهنجن جو اتي ضلعي جو دشمن. گاڏي چوڏي واري چاهيون ناشتا باغ تي ڪا عنايت خاصخيلي ڪير سڏائي هل ڀيڻا ڏهه سر مونسان هميشه مهمان جي عزت ڪئي مهمان جي جيئن پهريان قدر مهمان جو. هروڀرو ڀيڻا هتي اهڙي هتي معتبر ماڻهو رهن ٿا سي ٻروچ اسان سان نه مرڻا پرڻا تون ٻروچ نه سڏا ها هلايو ڪو مل وڙهي ٿو ٿي ڀائي سولاري وڙهڻ. هيڏانهن عمير شيدي ۽ صدام ملاح پري جو پورا پري جو. ها شيدي کان پنهنجي ڪاريگري ڏيکار ڀلو مقابلو آ. اما ٽي وي وارا ٿيو پري ٿيو او ٽي وي وارا او ڏسا واه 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 ملاح واه ڀلي مل ماري واه ملاح واه لک روپيه جي مل ڪسي واه ملاح پٽ واه ڀلي مل ڪسي آ ملاح کي انعام ڏيو. ملاح جو قدر ڪيو. ڪا ڳالهه ڪونهي مل جي سوا ڪرڻ چڙهڻ. ڀليون ڀليون ملون ڪيان. نظر ملاح گهوريو به انعام ڏي پنهنجي مائٽ کي. اهي ٻئي هڪڙي استاد جا شاگرد آهن. ابا هن کي هٿ هڻي وڃي مل ته ڪرايو يار ڇو. خان بهادر شوري جو هيڏا اسان جو جنرل سيڪريٽري پوري سنڌ جو ملوشين جو جنرل سيڪريٽري غلام نبي شيدي جنهن جو ڪمپيوٽر دماغ آ سخت مقابلو جهڙو ميلي ۾ ڪمپيوٽر لڳل هوندو آ نه هر شئي جي خبر پوندي آ. دوستو ملن ۾ انعام ڏنو آ صدام کي صدام جي سڀئي قدر ڪيو. صدام انعام جا حقدار ارجنٽ مل ڪيئن اهڙي ٻچا. بس توکي ڊائريڪٽ ئي انعام ڀلو مليو آ واه واه جو اڄ تاڙي ابا بادل وائرو هن رپيٽر شيدي قانوني تي گهڻو ڀلو رپيٽر ملو اڙي ڏيکار ڪجهه رپيٽر شيدي. جيڪو سدا يار. ابا هاڻي بس هاڻي يار. ابا هاڻي ڳالهه ٻڌ، هاڻي ڌڪ نه ڏي، پوء ڌڪ ڏيندي خان محمد شورو آئون اسان ويٺا آهيون، توکي جو ڇڏينداسين ڪونه، يا ته ابا هاڻي اسان مان هڪڙو وڙهندو هن سان مل. نعرہ حيدري. ابا هاڻي وڙهندو پهلوان خان بهادر شورو تاڙي لڳي هن سان. ابا شورو وڙهندو 2000 بل ڀلي ٿو. بابا تون وڙهي شورو وڙهي تان ٻنهي کي موڪل آ ڀلي وڙهو باقي ٻه ڏينهن اسان کي ڌڪ نه ڏنو اسان کي ڇڏينداسين. چريا چندان شيدي جيئرو تڏهن به لک جو مري تڏهن 2 ڪروڙ جو قسم خدا جو ڀلي شيدي ڪري ويو پر تاڙي لڳي شيدي جي لاء تاڙي لڳي. خاصخيلي توسان وڙهندو يا مل ٿئي. هي ملو الدين ٻوٽي خاصخيلي توسان وڙهندو. دوستو شام جو 3 بجي ملاکڙي کي ياد ڪجا ڇاجي ڪري رجب رائيم ۽ غلام حسين پٺاڻ انهي کي ننڊ اچي وئي اهي هينئر ڪونه آيا شام جو ايندا باقاعده آخري ملاکڙو آ وري ٻارهين مهيني جيڪي جيئرا. بس شام جو ايندو. يار هيڏي عوام هيڏي ٻائي آ مان مل ماريا هو شيدي کي 250 رپيا مليا آهن هري چوي ٿو خان محمد شورو مون سان لتو ته 10,000 بلو مون کي اها ڪاوڙ بيٺي آ کڻي اچ. هتي آ مارو ايڏا شوقين بيٺو 5 10,000 جي ڳالهه ڪري يار 10,000. جيڪي. هڪڙو منٽ با آخر درگاهه جو قسم آ رڳو سو سو موڪليو کانو وڃ پيا رڳو سو سو موڪليو خاصخيلي هي تو. شانو شيدي سخت مقابلو ٻئي اڄ اچجو دوستو 3 وڄي ملاکڙو وڏي پيماني تي آ شوقين رڳو سو سو موڪليو ساڪري آ. مل ٿئي ۽ دوستو لالو ۽ رجب ڪلر. شوقين جاڳي پيو ڀائير عنايت مل ٿئي آريمان بلوچ آ لڏو سخت مقابلو هي رضا کي بچو آ آريمان تون هن کي پاسي داء ٿيندو ڀلو پهلوان آريمان آ لڏو ابل بل ٿي ويندو تون وئي مل ڪرائڻ ڏي آ اتي بچي ويو لڏو وري جاٺوئي وري آ آشدي آريمان بلوچ سخت مقابلو مل ڪوئي آ ڪوئي مل ٻئي ڀلا پهلوان ۾ آ لڏو لي آريمان سخت مقابلو ٻنهي پهلوانن جو. بس ڇڏي ڏي لڏو ڇڏي ڏي توکي سڀئي انعام ڏيندا بس لڏو بس لڏو بس بس لڏو بس دوستو هن جو قدر. بابا بل ٿيندو وڙهڻ مان اداري ملڪ. ايمانداري سان وڙهي آ هاڻي اوهان کي اڃا قسم آ چي 250 ڏي. ۽ هن محمد چانڊيي کي به انعام ڏيو هي ڀولي جو پٽ آ ڀلو مل آ اسان کي پپو سو ڏنو. آء نه هتي آء نه هتي. ها بابا مل ڪرڻ ۾ ٿو وڃي ٿي آء نه هتي آء خاص ڪري ابا سڀئي هن جو قدر ڪيو محمد چانڊيي جو محمد چانڊيي کي انعام ڏيو آء نه هتي سخت آ. پپو سمي جو مهربانيون جي 500 روپيا ڏنا پهلوان کي مل ٿئي آء نه هتي آء رضوان شيدي سخت مقابلو انهي مان جيڪو چريو مٿان صدا ۾ مقابلو ٿيندو آء خاص کيلي آء شيدي هل شيدي پٽيو قابو ڪريو. مل ٿئي ڪين کي بد داء ٿيندو هر سال واقعي تنهنجو پهلوان ۽ ڀاء مل ٿئي ڇا ٿيو رزاق. ٺٽي جا سڏبا آهيون 100 ۾ اسان کي سستو نه ڪريو 100 رپيا اسان تي رکو خان محمد شوري تي 100 رپيا رکو ٽوٽل يار ٻيا 12 ماڻهو 100 رپيا رکو اوهان کي قسم پنهنجي مرشد جو. 100 رپيا سائين علي نواز شيخ جو اڃا سو سو رپيا ڪريو مهرباني ڪري اڃا نه ڪريو شيدي ۽ خاصخيلي. يار رپيٽر شيدي جو پلان ٿو ڪري 100 جي اهميت ڇا آهي 100 رپيا رکو شوري تي 9830 آهي. اري خاصخيلي ڀلي ڪيئن به ڪر، ڀلي ڪنڌ ۾ هٿ وجهي ڪيئن به ڪر، اشارتي خاصخيلي اشارتي هاتي 160 تي اڇلائيس، 160 تي. اري عنايت الله قبضي ٿي پيو اداري منهن چڙهي ويو آ. توسان وڙهي ٿو تنهنجو چورو بند ڪري ٿو. ابا خاص شوري تي انعام رکو، شوري تي انعام رکو يار ٺٺي وارا ماڻهو. ۽ هيڏانهن نور محمد آيو آ ته چيو مان شام جو حاجي حسين هٽيو ۽ حاجي عثمان شورو اهي ٻئي ڄڻا ايندا آهن هن اسان کي چيو آ. هوشياري ها مري هلا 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 ته مري گهما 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 هلا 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 خالي ڪر خالي ڪر خالي ڪر مال پنهنجي عزت جو سوال خالي ڪر خالي ڪر خالي ڪر خالي ڪر اري اهو وري ڇا ٿو ڪرين. گهما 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 مريو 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 مٿان جاچو جاچو ها تي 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 قابو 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 هاڻ الله ٿو خير ڪري مري هوشياري اندران خيال ڪجان اندران خيال ڪجان مري اندران خيال ڪجان الله اڪبر مار پني نڀاڳا پٽ پينگل ۾ ئي پڌرا. هاڻي انهي ماني تازي ڪتا هجن نه انهن کي کارائي. منهنجي خاص ڪري توهان ڪٿي به ٻيو صرف ڪونه ڪندو اهو منهنجو تو سان واعدو آهي. اتان فيصل ٻٻر جو 1000 آهي. ٽماٽو، اهو سائين ٽماٽو جيڪو هٿن تي پيا ڏي، ان کي ماسات امتياز سيٽي ايڪٽويٽ جماعت جو صدر باقاعدي انعام ڏيندو هن هٿ هلڻ تي تاڙي لڳي هن انعام جي لاء ٽماٽي جو انعام ماسات حق. لڏو ۽ ٻورو. 500 ٽماٽي کي ها شيدي ايڪٽر جماعت جو صدر امتياز شيدي ضلعي ٺٽي جو ۽ ان باڊي جو نائب صدر آئون به آهيان. ابا وئي رو ڪان مان چوري مل ڏسون ٻيا وئي رو ابا رزاق ملاح رزاق شيدي سالو عمران قاسملي لڌياري جو شام جو 1000 پيارو هار لڏو تي ۽ ننڍڙي رحمان بلوچ تي تاڙي لڳي نه هار جي به شام جو غلام حسين پٺاڻ اي دادلا پهلوانان لائمو غلام حسين جنهن ماڻهو جا هن دور ۾ فالوور جا لال محمد ٻيا پئسا ڏيو ماسات امتياز موڪليو هيتري قوم بيٺو هيو انعام ته موڪليو نه منا سئو ٿو پهرين جيڪو پيران پير جو سچو مريد هوندو منا سئو موڪليندو. ها بابا اسان نانگ آهيون يا مٽي کائيندا آهيون. تاريخ کي خاصخيلي جي آهي اڙي خاصخيلي اهڙو اچليندو اهڙو اچليندو خدا ڪني. هتي ننڍڙو مسجد مان عيسيٰ سميجو تاڙي لڳي اهڙن ٻچن کي قرآن پڙهايو اخلاق سيکاريو تاڙي لڳي. عنايت ڀلي مل ڪئي آ عنايت قسم خدا جو صدام ملاح کي اڃو اچلائين سلام خاصخيلي ۾ اڃا اهي ئي پانورن اڃا انعام موڪليو اڃا کيرن جو انعام هوڏانهن ڪونهي آيو. 6000. نعمان ملڪ منهنجو پرين پيارو ڀاء مسادي ڏانهن مون ڏانهن بيٺو آ. نعمان ملڪ جيڪو يارن جو يار آ. قسم خدا جو شڪي مرد. سخت مقابلو ٻنهي پهلوانن جو آ خان مند آ خان مند ادا اپيل جڳهه ڏني هٿ جي اپيل هٿ جي جڳهه ڏني ۽ دوستو گلان نبي ڏي انعام موڪلي سگهو ٿا اڳي بادشاهه پير جو قسم وڌو هل. شام اڄ ملاکڙو 3 بجي وڏي پيماني تي ادا حفيظ جاڳائي ڇڏي. عمران خاصخيلي لڌيا جو 1000 رپيا. ها واه ته مل ٿئي پي. خليفو حاجي الله بخش شورو ملاکڙي ۾ پهتو آ. سيد محمد جو خليفو پهتو آ. هٿ ڀئيا هوشيار ٿي هاڻي خاصخيلي تو جيڪو ڪرڻو آ اهو ڪر. مزو ٿيندو شام جو. غلام حسين پٺاڻ رجب رائمو. ههڙي امتياز شيدي شيدي ايڪٽر جماعت. اڙي شيدي اسان جا جاڳيا جاڳيا. هوشيار ٿي شورا هوشيار ٿي شورا. ڀاء رمضان کيري اسان ڏانهن 500 روپيا انعام موڪليو. هوشيار ٿي خانوند خانوند هوشيار ٿي. واه ري شورا پٽ واه. عمران لڌياري لڏون تي شام جو هزار وارو هار ۽ 100 روپيا موڏا انعام. ابا هاڻي ملاکڙو شام جو ٿيندو شوري کي هتي جي انعام ڏيو. تاڙي لڳي شوري جي لاء خاص ڪلي علي چور ابا هن کي ٺاهي نه ڏيو. واهه واهه ٿي سگهي هڪڙي تاڙي لڳي شوري کي انعام ڏئي پوء وڃي شورا هيڏانهن اچو ٺٽي وارا.